ٹیلنٹ ہم است، قدرتی وسائل ہم ہستیں، جغرافیہ ہم ہستیں، معدنیات ہم ہستیں، زر ہستیں، او سماجی ترقی ہم یا حدیا بوگا ہیں، کوان ترندیں یا سستیں آ وتی جاگہ کہ تعلیمی حسابا جنک بباں یا بچک بباں ترقی بوگا ہیں۔ تو مجموعی طورا سماجی ترقی ارزشتا چے سرپد بیں، پدا دیمتر من بلوچستان حوالہ گوں تو جست کنیں۔ جی۔ جی ہاں، بالکل انچو کہ تو گوشتے کہ قومانی ترقی انچو بوان انت اور سماجی ترقی آدا باز ضروری انت۔ جی۔ بلوچستان کہ استیں، بلوچستان ایشی تہا کموکیں سلو انت، ایشی مطلب سست روی ءِ شکار انت۔ جی۔ آئی وجہ چی انت؟ چیا ما سماجی ترقی کت نہ کتا؟ پرچہ کہ منی حسابا چہ سماجی ترقی ءِ واسطہ ضروری انت کہ سماج ءِ تہا ہر چنکس کہ آئے مطلب یونٹس ہستنت، ہمائی اچ کہ سماج جوڑ بیت، ہاں۔ آ کل وتی حصہ گیجنت، جی۔ وتی بارا گیجنت، گڑا سماج ترقی کنت۔ جی۔ بلے مئے چونکہ بلوچستان ءِ تہا ہما وڑ وتی ما مطلب حصہ کس پورا گتک نہ کناں۔ جی۔ مثال انت کہ زالبول انت، سماج ءِ حصہ انت، انچو دگہ مطلب مئے ہرچ کہ است انت، آ ہما وڑ، جی۔ ہما وڑ آیانی ارزشت ءَ آیانر نہ اوشتش۔ جی۔ ہمائی وجہ اچ مثال انت تعلیم ءِ معاملہ انت، سماجی ترقی ءِ واسطہ تعلیمی ترقی باز ضروری انت۔ نون کہ مئے تعلیمی حساب اچ ما چاروں بلوچستان تے پاکستان ءِ تہا مطلب کل انا چہ کم تعلیمی حساب اچ ریشو انت نا، مثال لٹریسی ریٹ کے حوالہ اچ گندے۔ تو ظاہر ہے تعلیمی حیثیت کہ کم انت، ترقی کم انت، دیمروی کم انت، تو ہمائے اثر تئی سماجی ترقی ءَ ضرور روکیت۔ انچو وسائل ہچ شک نہ انت، چو کہ تو گوشت گوما وسائل باز انت۔ لیکن ہما وسائل چون آنی کارمرز کنگی انت، وتی سماجی ترقی واسطہ چون استعمال کنگی انت، ہما وڑ مار وسائل آنی استعمال کنگ صحیح نہ ات۔ مطلب انچو مئے چو کہ لیڈرز ہستن، بایدیں آ دیما بیان، سیاسی لیڈر ہستن، سماجی لیڈر ہستن، آ ہما وڑ مئے وتی قوم ءَ لیڈ کننت، گڑا آ ہما وڑ سماجی ترقی بوت کنت۔ منی حساب ءَ ہمے وجہ انت کہ یکے تو تعلیمی ما ہما حساب ءَ دیما نہ شتگن اور دومی ما وتی وسائلانی استعمال کنگ ءَ، کارمرز کنگ ءَ صحیح پوہ نہ۔ مطلب گوما باز انت وسائل، سیندک ءَ گوشئے، ریکوڈک ءَ گوشئے، دگہ معدنیات ہستن، گیس ہستن، لیکن ہما وڑ ما وتی وسائلاں وت استعمال کرت نہ کنوں۔ مئے محتاجی انت دگہ کسے بہ بیت، درا چہ بیت، پنجاب ءَ چہ بیت یا دگہ صوبہ آنا چہ بیت، ما وتی سکل ءِ سرا کار نہ کتا۔ جی۔ تو منی حساب ءَ چہ ہمے وجہ چہ آ وڑ ترقی نہ بوتا، مطلب زرے سست روی ءِ شکار۔ باز جوان۔ جی شرف در، انچو کہ بلوچستان ءِ سماجی ترقی حوالہ مئے موضوع سرحال انت۔ واجہ نثار احمد لانگو صاحب گپا تو لازم آئی اڑ و جنجال باز بوت کنن کہ ما وسائلاں منیج کت نہ کنیں یا کارمرز کت نہ کنیں یا دیما آورت نہ کنیں۔ تو یہ حوالہ نزوری سرکاری حوالہ بوت کن، ادارہ نیمگا بوت کن، بازیں معاملات ہستن، بلے ما گوشیں کہ چونکہ بلوچستان ہر حوالہ وسائل چہ پر انت، تو بعدیں ادے مردمانی سماجی زند یا اسٹیٹس برز بہ بی، یعنی تعلیمی سسٹم برز بہ بی، یعنی لائف اسٹائل برز بہ بی، تو اے المی، تو آئی اڑ و جنجال چے بوت کنن، ما گیشیں جست پرس کنیں۔ عبدالستار، تو ہم سماجی و سیاسی ورکر یہ کار کنگا ئے۔ تو چی سرپد بے کہ سماجی ترقی چچو المی و بلوچستان توکا خاص کر آئی اڑ و جنجال چی آں کہ آ وڑیں دیمروی نہ بوتا، بوگا ہیں، جی، جی۔ بلے آ ریشو نیستیں، بنیادی وجہ چی آں، سبب چی؟ سر، سماجی ترقی ما چاگرد دیمروی بالکل بلوچستان آ پیم نہ انت کہ بیگی انت۔ جی۔ اور بلکہ باز سلو انت۔ ہاں۔ نی ہرچی کہ دیما روگ ء، اے وا ہما نیچرل چی بیت کہ آ سماج ہمیشہ دیما رو۔ جی۔ مطلب پشت نہ مانی نا، پدا نہ ہوتے کمی دیما رو، صرف ہما نیچرل چیز۔ جی۔ ادروائز شعوری طور پر بالکل سست روی شکار۔ من ایشی کمیں پشتا روان۔ ہاں۔ اے تو اے خطہ ء توکا ادا کہ ایشانی بیک گراؤنڈ ایشی پولیٹیکل ہے، جی۔ سیاسی ہے۔ ہاں۔ اب ادا اے مئے خطہ ء کلونیلزم کہ ما گوشیں نا، ہاں۔ ادا بلائیں یک صدانی سالا ادا دری ملکاں سامراج ما وتی سیاسی نعرہ گوشتگ انت، ہاں، ایشانا، ہاں۔ یا ما برٹش در رول بیتا۔ ہاں۔ ایش مین وجہ اے مئے خطہ ء توکا کہ سماج، کہ چاگرد کہ دیما نہ روگے، ہاں۔ ایش وجہ ہمیشہ۔ ہاں۔ ادا صدانی سال ایشیا کہ رول کتا، ادا آیا وتی ٹرینڈ آنر جوڑ کتا، جی۔ وتی ایجنٹ آنر جوڑ کتا، وتی کہ است انٹرنیشنل، وتی نیشنل مفاداتانی واسطہ آیا کہ است ادا بلائیں، ہاں۔ یک سکیمے جوڑ کتا۔ جی۔ آ صدانی سال مطلب آئی کہ است پلاننگ بیتا کہ مردم آنر ادا من ترقی اچ بلکہ چون روکا۔ جی۔ سماجی ترقی، سیاسی ترقی، جمہوری ترقی، ہاں۔ سائنسی ترقی، پر اے درستیں چیز ہستن کہ ایشاں تو اگر دیمروی بیت، گڑا آہی ہما لوٹ کسوٹ یا ہما سامراجی، ہما کولونیلزم کہ است، آ پشت نہ کپیت، نہ؟ تو آئی سرا ایشی سرا بلائیں انویسٹ کتہ۔ ہاں۔ نی کہ ایشی انویسٹ کتہ، ہر تا وت آ شتہ چدا۔ ہاں۔ کولونیلزم دور ختم بیتہ، اے خطہ، مگر آہی ہما رسم رول وتی جا استنت۔ جی۔ آ ہما ہن ہمیں قدر جڑ ایر کتہ ادا۔ اے خطہ توکا کہ دنے وقتی پبلک آرا، عوام آرا اختیار وت گون نئے۔ جی۔ فرداں گر گون انت یا یک ادارہ یا گر گون انت کہ آ ادارہ و فرد بالکل یک ہنچنین، مطلب، یک پلاننگ ءِ تحت کار کننت کہ ہاں۔ آہانی بدستور ہاں۔ سماج ءَ ترقی دئیگی نہ۔ جی۔ سماج ءَ کہ ترقی نہ دئیگ ءِ واسطہ آیار جمہوریت تر الگی نہ، ہاں۔ آیار انسٹیٹیوشن ءَ روگی نہ، ٹھیک ہے نا؟ اسٹیٹ بھی، اسٹیٹ بھی ہما ٹرینڈ ءَ ہاں۔ چلگ ءَ دنے وتی۔ تو تا وقت دے کہ اگ ملک ءِ توکا بلوچستان بیت یا اے خطہ ءِ درستیں دا کہ ہرچ کہ کولونیلزم بیت ہے، عادت پسماندگی انتہائی، مطلب تو فاٹا ءَ برا، ہاں۔ تو بلوچستان ءَ بیا، ہاں۔ ہر جائے کہ آئی ہرچ کہ اثر رسوخ بیتگ، ابودا ایشی پولیٹیکل کہ دنی وقتی آئی اثرات چلگاں تو تا وقت دے کہ عوام ءَ امپاور کنگ نہ بیت ہے۔ ہاں۔ ڈیموکریسی ءَ تاکہ کمپلیٹلی آئی مکمل روح مطابق ایکسپٹ نہ کتا، سماجی ترقی ہم آرو دیم جی، باز جوان۔ جی، شرف دار اشکنوک و چاروکاں، واجہ عبدالستار صاحب سبب آ گوشگا کہ بلوچستان ءَ اگر سماجی ترقی نہ بوگے وجہ انگریزانی دوریں اثرات و پدا ہمے کنٹینیوٹی ہستیں، تو اے معاملات لازم ہستیں کہ امپاورمنٹ مردم ءَ دیگی، اختیار دیگی، اور ہر وڑیں وسائل دیگی، اور ہر وڑیں سہولت و آسرات دیگی، تو اے نیمگا بازیں نزوری وتی جاگہ ہستاں۔ شرفداراں، چو کہ سماج معاشرہ توکا زالبولانی مزنیں کردارے، پرچہ کہ زالبول 50 چہ درصد ءَ گیش آبادی انت۔ زالبول مروچی بلوچستان ءَ باز ترقی بوتا، وومن یونیورسٹی جوڑ بوتا، جنک I T university ءَ، بلوچستان ءِ ایدگہ ادارہاں کاراں، ہر شعبہ زندگی توکا گوناں، بینک و ایدگہ ملازمات، بلے ہمینچو جنینانی تعلیم ریشو دیما بروت انت تو آ سک المی۔ تو ہمے وڑا پروفیسر شفق سائرہ ملک کہ وت ہم زالبولانی حوالہ کاراں، گوستگیں روچ ہم زی کہ میان استمانی روچ بوتا زالبولانی حوالہ، آئی یک بلائیں سیمینار پروگرامے ہم کتا۔ و ضرور سماج ءَ گوں زالبول ءَ چہ ما جدا کت نہ کنیں، تو ما میڈم ءَ ہمے جستاں مکنیں۔ میڈم، انچو کہ بلوچستان ءَ زالبول ءِ دیمروئی چنکس المی، چنکس اہمیت ءِ حامل ایں کہ بلوچستان توکا، پرچہ کہ زالبول دیما رو مزنیں ترقی کا۔ جی۔ سماج میں خواتین کی بہت اہمیت ہے۔ ایز ماں، بیٹی، بہو، معاشرے میں خواتین کا بہت کلیدی کردار ہوتا ہے۔ جی۔ اور اگر خواتین ترقی کریں گی تو گھر میں ترقی ہوگی، اور اگر خواتین کی ترقی نہیں ہوگی تو سماج میں ترقی ہم کیسے سوچ سکتے ہیں، جی۔ اس کے بارے میں؟ کیونکہ ایک خاتون، ظاہر ہے اس نے، جی۔ بچوں کو ریز کرنا ہے، ان کی پڑھائی لکھائی کرانی ہے، اولاد کو پالنا ہے، تو اس کا ایک سماج میں بہت ضروری پارٹ پلے کرتی ہیں، ایز مدر، ڈاٹر، فادر کے ساتھ اور بچوں کے ساتھ شانہ بشانہ لے کے چلنا پڑتا ہے سب کو۔ اور اگر خواتین کو نمائندگی دی جائے تو خواتین بہت آگے تک لے جاتی ہیں۔ سماج میں ترقی کے لیے خواتین بہت اہمیت کی حامل ہوتی ہیں۔ جی۔ کیونکہ اگر خواتین اچھی طرح سے تعلیم یافتہ ہوں گی تو آگے، جی۔ ان کی اولاد تعلیم یافتہ ہوگی۔ اگر اولاد تعلیم یافتہ ہوگی تو سوسائٹی یا ہمارا سماج بہترین طریقے سے ترقی کر پائے گا۔ اور ویسے بھی ابھی بلوچستان کی ترقی کی بات کریں تو جو راؤنڈ اباؤٹ کہا جاتا ہے، 48% پاکستان کی آبادی جو ہے وہ عورتوں پہ مشتمل ہے۔ اور اگر عورتیں کام کرنا شروع کریں، اپنے گھر سے کام کرنا شروع کریں، اپنی گھر میں ہی تعلیم حاصل کریں، اگر ان کو فیسلٹیز نہیں ہے تو نو ڈاؤٹ وہ بلوچستان کی ترقی میں بہت اہم کردار ادا کر سکتی ہیں اور ابھی کر بھی رہی ہیں۔ جی، باز جوان۔ جی شرف دار، انچو کہ پروفیسر گپا ہا زالبولانی حوالہ کہ لازم سماج توکا زالبولانی مزنیں تعدادے، آئی مزنیں وسائلے، تو بلوچستان ءَ باز ترقی بوگا ایں وقت حساب ءَ، بلے ما گوشیں گیش چہ گیش دیمروی بہ بی و زالبول ہر شعبہ زندگی توکا استاں، اسسٹنٹ کمشنر استاں، کمپیٹیٹیو انتظامی پوسٹانی سرا استاں، و ایشی ہمراہی ءَ میڈیکل شعبہ و ساری ءَ بوتگاں، اے دگہ شعبہ بوتگاں کہ مردیناں ڈومینیٹ بوتگ کہ مردین کناں، جنین کت نہ کن، بلے مروچی ہر شعبہ کہ مردین کاراں جنین ہم گندگ بیت، تو لازم زالبول ءِ دیمروی، سماج ءِ ترقی ءَ سک ہمگرنچیں و المی۔ واجہ نثار صاحب، انچو کہ تو وت کمپیٹیٹیو ایگزام ءِ تیاری کتا و تو ہم چہ نیزگاریں، غریبیں فیملی ءَ چہ وترا آورتا و یک شریں پوسٹ ءِ سرا آورتا و بازیں انچیں ورنا ہم کمپیٹیٹیو ایگزام ءَ چہ درتکاں و دیما شتگاں۔ تو ایجوکیشن ءِ اہمیت ءَ اوورآل چچو اہم ایں و بلوچستان ءِ ورنا تو چہ وڑ گندگا ئے، تئی نیاما کمپیٹیٹیو ایگزام ہم تیاری کتگی و اے دگہ ورنا ہم تو وتی بیچ ئیگاں کہ اے چچو سماج توکا انپٹ دیگا یا ان ترقی ءَ چہ وڑ گندگا، اے بابت ءَ شرپداراں سرپدی دے۔ جی ہاں، چونکہ ایجوکیشن ءِ اہمیت ءَ تو گوشئے سماج ءِ تہا تو باز زیادہ ایں۔ جی۔ ظاہر ہے ایجوکیشن، چونکہ من شروع وتی بنداتی تعارفی چے اپوں گو من گو بھائی، ایجوکیشن بیت گڑا ہما سماج، ہما قوم ترقی کنتے۔ جی۔ تو ایجوکیشن میں کہ ورنا چونکہ کمپیٹیٹیو ایگزام انت آتنگان تو آ بالکل آنی انپٹ است، آفیسر در آتنگانت ورنا ورنا انت۔ تو آ بچار آن کہ دگہ ورنا گندنت، آنی شوق مزید پیدا بیت، جی۔ آ وانگ ءِ نیمگا کاینت۔ سرا تو ہمے ڈولیں کلچر اتت کہ گوشتے بھئی شاید سفارش کلچر انت، کس وتی محنت ءَ چہ شت نہ کن۔ جی۔ ہمے ایجوکیشن ءِ ہی چے اش، مطلب طفیل ما ورنائیں آفیسر نین دیم آتنان۔ جی۔ تو ظاہر ان آئے وجہ اش انچو ایجوکیشن ءِ اہمیت کلنر معلوم بیت نان ان۔ اور ایجوکیشن ای وجہ اچ بچار خاص کر من ترا گوشن کمپیٹیٹیو ایگزام ءِ چونکہ تو گو کمپیٹیٹیو ایگزام ءِ حوالہ اچ من تی ورنانر ہمیں گوشن کہ بھائی اگر شما دیم روگ لوٹت اور ترقی کنگ لوٹت تو آئے ما ایک ریڈنگ کلچر، مئے معاشرہ ءِ تہا ریڈنگ کلچر باز کمی انت۔ مطلب اوورآل پاکستان ءِ تہا شاید است، لیکن بلوچستان وہاں ہر چیز آ ذرے اوورآل تمام صوبہ آنا چے پشت ہے۔ تو ریڈنگ کلچر مئے تہا نیست ہیں۔ لائبریری باز کم انت۔ آ لائبریری اگر چیزے است انت تو آنے تہا اسٹوڈنٹ انکس نہ رونت۔ خاص کر ایگزام ءِ دوران اگر کسے رو، شوق ءَ چے و یا وتی لوگ ءَ کسے گوشی کہ بھائی من 12، 20 کتاب من ایر کناں، آئین وانگ ءِ کوشش کناں کہ بھائی منتھلی ایٹ لیسٹ من یک کتابے واناں اور آیا سمجھاں، آیا وتی زندگی ءِ تہا بیاراں۔ تو اے کلچر مئے تہا نیست۔ جی۔ ہمے وجہ چون ما کمپیٹیٹیو ایگزام ءَ مئے اسٹوڈنٹ خاص کر بلوچستان ءِ پی سی ایس ءِ تہا ہم سٹرگل کننت، سی ایس ایس ءِ تہا اگہ تو بچارے کہ آدم مئے رزلٹ باز کم انت۔ مئے مطلب ہر چکے کہ مار پوسٹ رسیت، ویکنسیز رسنت، ما ہما ہمینکس کینڈیڈیٹ پاس نہ بیت۔ ہما یہ وجہ اش نوں مئے نا مطلب اسپیشل سی ایس ایس ایگزام بوگیں کہ پچھلا یک 10 سال اچ ما وتی ویکنسی پوسٹ خالی انت۔ تو نوں پورا کنگی انت۔ تو اے من گوشاں کہ ایجوکیشن باز ضروری انت معاشرتی ترقی ءِ واسطہ، اور ایجوکیشن اگر صحیح معنی ءَ تو حاصل کنگ لوٹے گڑا ما یک شوق، مطلب گوشن پلیژر ریڈنگ، آ یک کلچر مار دیم آرگی۔ باز جوان۔ جی شرپداراں، ایجوکیشن ءِ اہمیت زیادہ ہیں، پرچہ کہ ہر شعبہ ترقی ضرور لوٹیں، پرچہ کہ ایجوکیشن ہم سماج ہیں، معاشرہ ہیں، آ جدا نہ ہیں، بلے آئی ءِ انپٹ یا آئی ءِ اثرات اے دیگہ دراہیں شعبہ ہم زیادہ اثر دور دیں۔ مطلب ایجوکیشن نیمگا اگر دیمروی بی یا تعلیمی ادارہ جوڑ بی یا تعلیمی انچو ریڈنگ کلچر والا واجہ گپا، تو اے وڑیں لائبریری وانگ، تو آئی اثرات سماج سرا زیادہ بوت کناں۔ اے دگہ شعبہ بواں، انڈسٹری و صنعت بواں، سماجی ترقی بی، زالبول بواں، درست شعبہ وتی اہمیت ہستیں، بلے ایجوکیشن درستاں چہ امپورٹنٹ ہیں کہ باریں شعبہ زندگی تو بے۔ عبدالستار صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہم سوالیاں ہیں، خاص کر تو سیاسی ورکر ہے، تو سیاسی لیڈرانی بلاہیں رولے بوت کن، پرچہ کہ آ صوبہ اسمبلی بی یا پارلیمنٹ ءَ اہم نمائندگی کناں، سماج ءِ واسطہ آئی ءِ تعلیمی ادارہاں جوڑ کنگاں یا تعلیمی ادارہ موٹیویٹ کناں، مطلب آنی واسطہ فنڈ کناں یا پرائمری اسکول ءَ میڈل کناں، میڈل آئی کناں۔ تو سیاسی لیڈر یا سیاسی پارٹی آنی چے وڑیں کردے سماج ءِ ترقی ءِ واسطہ، خاص کر بلوچستان ءِ حوالہ ءَ گپ جنیں؟ جی۔ سر، درستاں زیادہ مطلب سیاسی پارٹی یعنی یک سیاسی عمل ہی۔ جی۔ سیاسی عمل ہی کل انچ مستریں کہ تو چاگرد ءَ را دیمروئی برگ ءِ واسطہ المی۔ جی۔ کیا سماج ءُ معاشرہ چقدر پولیٹیکل آئی انٹرسٹ، مطلب ہمیں کبن کہ آ ہر مردم، آ جنین، مردین، ورنا، پیر، آ گوں پالیٹکس ءَ دلچسپی دارن۔ ہر چکے کہ مردم اجتماعی سوچ دارن، ہمیں کا پالیٹکس ءِ کنڈا رو نا۔ ہرچی کہ پارٹیز انت، آہانی بلائیں مین رول پارٹیزانی۔ جی۔ مین رول پولیٹیکل لیڈرانی، مین رول پولیٹیکل نظریہ ہیں۔ ٹھیک ہے نا؟ نی مئے بلوچستان توکا اگر کمی پیشرفتی بیت ہے، ہاں۔ چاگرد کمی دیمروی بیت ہے یا سماجی ترقی، تو ایشانے تو اگر چارے تو کلانی پشتا ہمیں پولیٹیکل پارٹیز، ہمیں پولیٹیکل آرگنائزیشن، ہاں۔ اور پولیٹیکل لیڈرشپ پہ کہ است، ہما کہ پرو پیپل، ہاں۔ Pro people party, pro people leadership ہما گوشاں، ہاں۔ پرسنل ذاتی ہوتا، آنی مگر ہاں۔ آرگنائزیشن کہ ہما کہ آنی بلائیں رولے بیت ہے۔ ہاں۔ اور مرچی ہرچی کہ دیما آتکا، ہما ہنی وجہ دیما آتکا، مطلب کہ تو یونیورسٹیاں چارے، ہاں۔ بلوچستان یونیورسٹی جوڑ کتا۔ اولی وارا پولیٹیکل پارٹیز ہے جوڑ کتا۔ اولی میں تعلیمی ادارہ بیت ہے۔ ہاں۔ بولان میڈیکل کالج۔ بولان میڈیکل کالج پولیٹیکل پارٹیز، ایک پولیٹیکل ارا جوڑ بیت ہے۔ ہاں۔ ہما پرو پیپل ان ایک آرگنائزیشن کی بیت ہے۔ ہاں۔ اور باقی شد پد اے 2013 تک گندے، ہاں۔ ادا چقدر B M C, medical colleges, universities بیتگ، پولیٹیکل پارٹیز آنی اور پولیٹیکل لیڈرشپ آنی رول بیتا۔ ہاں، البتہ چقدر کامیاب بیتگ، چقدر ناکام انت یا چقدر دنیختی شر زیادہ کنگی انت، اک کد نہ کد آئے مختلف وجوہات انت اور پولیٹیکل بندش انت سماج سرا یا مئے خطہ سرا۔ برا پولیٹیکل آنی وتی پارٹی آنی مزن باز جوان، عبدالستار صاحب، وت گپانی لازم سیاسی لیڈرانی بہ باں، پرچہ کہ دراہیں ایکٹ یا قانون سازی باں تو آ پارلیمنٹ ءَ باں، سینیٹ بی، قومی اسمبلی بی، صوبہ اسمبلی باں، تو بلائیں کہ ادارہ جوڑ باں، ایکٹی شکل ءَ ہمودا چہ منظور باں۔ تو لازم آودا یک مزنیں اثر ہے۔ اور لیڈر اور سیاست دان اگاں پرو عوام بی یا عوام دوست بی، وتی پبلک دوست بی، یا وتی اقتدار دوست بی، وتی ذات دوست بی، تو آ سماج معاشرہ توکا مزنیں اثراتی کن۔ پرچہ کہ آئی وسائل گوں سرکار ہیں، وسائل چی سرکار چی فنڈ زرت کن، وتی علاقہ دیما برت کن۔ آہاں بلوٹی۔ اگاں وتی علاقہ پسماندہ بکن، آہاں پسماندہ کت کن، ہما تعلیمی ادارہ ہم بند کت کن، ہما اسکول ہم بند کت کن، ہما ترقی داشت ہم کن۔ تو لازم سیاسی پارٹیانی چونکہ واجہ ستار صاحب گپا مزنیں اثرات ہیں، لیڈرانی مزنیں کرداری، تو اے بابتا الما چارگی۔ پروفیسر صاحب، انچو کہ بلوچستان ءِ زالبولانی ترقی حوالہ تو ماشاءاللہ باز کارا ہے، تو چے سرپد بے کہ ہر شعبہ توکا زالبول دیما شتگاں، بلے کہ کجا شعبہ کہ امپورٹنٹ آں، آئی اہمیت زیادہ ہیں کہ مروچی شعبہ توکا بیاں۔ درستانی من کہ ہر شعبہ وتی جاگہ اہم ہیں، بلے تئی خیال سکیں اہم ہیں یا ہما شعبہ کجام؟ جی۔ اگر دیکھا جائے تو خواتین مردوں کے شانہ بشانہ ہر شعبے میں آ رہی ہیں۔ جہاز چلانے سے لے کے رکشہ چلانے تک تو عورتیں مردوں کے شانہ بشانہ کام کر رہی ہیں۔ لیکن پہلے کنونشنلی سوچا جاتا تھا کہ تعلیم اور صحت وہ شعبے ہیں جن میں عورتیں کام کر سکتی ہیں، لیکن ابھی یہ ٹرینڈ چینج ہو گیا ہے۔ عورتوں کو آگے آنا چاہیے، ان کو کام کرنا چاہیے، سائنس اینڈ ٹیکنالوجی میں آنا چاہیے، انڈسٹریز میں عورتیں ہیں، انجینئرنگ کی فیلڈ میں عورتیں ہیں، I T کی فیلڈ میں عورتیں ہیں، پروگرامرز ہیں اور عورتیں۔ کوئی ایسی فیلڈ نہیں ہے جس میں عورتیں کام نہیں کر سکتی۔ عورتیں کے لیے سب سے بہترین شعبہ پہلے سمجھا جاتا تھا شاید تعلیم اور اس کے بعد صحت کے شعبے تھے، لیکن اب جو ہے تھوڑا ٹرینڈ چینج ہو چکا ہے۔ ابھی عورتیں مینیجرز بھی ہیں، بینکرز بھی ہیں، عورتوں کو ہر شعبے میں کام آتا ہے، وہ سیکھ رہی ہیں، آئیں گی، آگے بڑھیں گی۔ عورتوں، مردوں کی شانہ بشانہ سب عورتیں کام کریں گی تو ہی ترقی ہوگی سماج کی، ورنہ تو ترقی پاسبل نہیں ہے۔ ابھی آپ تھوڑی دیر پہلے ایگزامز کے بارے میں پوچھ رہے تھے، سی ایس ایس کے ایگزامز میں، تو ابھی دیکھا جائے تو بہت سارا یہ ٹرینڈ چینج ہوا ہے کہ خواتین بہت زیادہ اس طرف بھی ڈائیورٹ ہو رہی ہیں، آ رہی ہیں، ڈائیورٹ ہو رہی ہیں۔ تو I think اس میں بیوروکریسی میں بھی عورتیں آ سکتی ہیں۔ ان کے لیے یہ شعبہ بھی بہت اچھا ہے۔ بائی ڈیفالٹ عورتیں جو ہے بہت بہترین مینیجرز بھی ہوتی ہیں اور ایڈمنسٹریٹرز بھی ہوتی ہیں، کیونکہ وہ گھر بھی چلاتی ہیں۔ اس کے علاوہ I T میں بھی بہت ساری خواتین ہیں، پروگرامنگ کی طرف آنا چاہیے۔ فری لانسنگ سم تھنگ ہے کہ وہ گھر بیٹھے ہی فری لانسنگ کر سکتی ہیں، اپنا بزنس کر سکتی ہیں، گرافک ڈیزائننگ کر سکتی ہیں۔ تھوڑا ٹرینڈ چینج ہو گیا ہے کنونشنل شعبوں کے علاوہ، ابھی ان شعبوں کی طرف آنا چاہیے انہیں۔ جی، باز باز۔ جی، شرفداراں، اشکنوک و چاروکاں، کہ پروفیسر شفق صاحبہ گپا کہ لازم ہر شعبہ توکا واقعی ٹرینڈ بلوچستان حوالہ نا پاکستان سطح چینج بوتا، بلوچستان توکا انتظامی پوسٹ باز نیاتکگاں آہگا ہم۔ اور دگہ انچیں شعبہ بوتن کہ باز تصور نہ کتا کہ بے بلوچستان زالبول کار کناں، بلے کار کنگا ہاں۔ تو ایف آئی اے بہ بی یا فورسز آنی توکا ہم ہوار انت گوں، پولیس تا بہ بی یا دگہ شعبہ توکا تو لازم یک مردمے روگا چی بعد دومی آئی موٹیویٹ رسی دیما روت ہیں۔ تو لازم زالبول بچا انسان ہے، انچو مردین وڑا آئی کرا ہم قدرتا وسیلہ داتا، آ ذمہ دار ترین چہ مردا چہ حساس ترین، گیشتر وتی کارا کتو کاں۔